بسم الله الرحمن الرحيم كلنا توعنا ونكسن داود الملك استجوبتان كنا صور دواد التلفزيون كعالمي جيستار وأمر كلي برنامج كني دين تين استحاضة تطبات كي بحال مركز داودان التلفزيون كعالمي جيستار برنامج تطبات مو حيكون مرتيا شيخ موارق مسافر أن شيخ وحى وكل شيء مجال ده هرجيسة وحبر شدي سي وحى وكل صقاطي إسلام مجال ده هرجيسة عاصمة الصومال لأن سوى كبحي كام عدد نيلة يكوت هلا ودن كسودان إمك ومامل كجود معيه الدار الحكمة أن وغرانك صدو شيخ برنامج كدين تين استحاضة إن شاء الله كده بارك الله فيك جزاك الله خير تطبعاتكم برنامج كهدي الله يبو وين يدموح إنه كجاه لنا أخلاق ده ونكسنا وشيخ إنه قط على قلي تطبعاتكم إن كسر شيخ برنامج كي الموضوع يعني ناقل بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد صلى الله عليه وسلم اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما والحمد لله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وبعد السلام عليكم ورحمة الله وبركاته أهد بما تسيهين استرتي في أورنتي موضوعا إغم ارتقاضي إلا ما حكرت إن سبحانه وتعالى إنه إذن كوافع إذن كأيانيق يعيدك السرور لقيسته وحين أقول تلقى لي موضوعا إنه نولا ليالك قور النوع أخلاق ده تهدى الصن أما تهدى ونكسن رمتي وحا إنه أقنا هي أما إنه كور قبلنا إنه أخلاق ده لبا وقيب سنته قيب وحوي قيبته ونكسن أما قيبته في عن وفي عن إن أروح مر والبا وكسي فوقه قيبنا وقيبته حن مرقاسي آثارتا يرادك حن ريبتا جيري ينال البا سأل أجلي قيد إن لقبر رمو موضوع عني مهمة آدوين بوليه حي دادك مسلمين تا innaga kale iyo ubadkeena iyo cid kasta oo runtii doonaysa wax taransatay fi aakhiraba sababtoo ah ruuxa aasaasiyadka iyo waxyabaha uu ka dhismaa ama laga eego waa akhlaaqiyadka umadina waxa ay ku jirtaa waa akhlaaqiyadka iyo dabeecadeeda iyo akhlaaqadeeda wanaagsan ayay maxay ahayd umadii ay ku dhisman karaan kartaa oo ay ku jiri kartaa oo ay dal ku dhisi kartaa oo ay dad ku dhisin karaan oo maskaxdu ay ku kubci kartaa hadii laakiin la waayo akhlaaqada teeda san ama taa fiican hadii la waayo dalt khaasi intay doonaan baa jiraan in qiraad ama dabar go iyo baab aba walaalayaal ku dhaca sidaynu hadaba uga badbaadno waa inaan ku sifowna akhlaaqada teeda wanaagsan iyo teeda fiican oo runtii fawaaid fara badan leh akhlaaqad wanaaga waa wixii uu ku sifaysnaa nabigeena Muhammad sallallahu alayhi wasallam iyadoo ay markaasii mudan tahay in de rasuulka lagu daydo oo ilaahay yiri subhanahu wa ta'ala laqad kana lakum fi rasulillahi uswatun hasana labahan waxa idinku sugan nabiga kaleey salaatu wasalaam iyo rasuulka ilaahay in aad ku dayataan waxaan ku dayannaa akhlaaqadiisi waxaan kaga dayannaa cibaadada waxaan ka dayannaa wax kasto markaasi leeyno sharciyeeyay in rasuulka kaleey salaatu wasalaam ay raad raacno oo raad gubno oo markaasi aynu ku dayannaaba markaasi waajib walaalayaalnu waa runtii akhlaaqad wanaaga ama xusnul khuluq culimadu taariif fara badan iyo qeexitaan fara badan ayay u yeelan ama ay u sameeyaan qeexitaankaasi hal mid baynu ka soo qaadanay in imaamka weyn Cabdullaahi ibn Mubaarak alayhi raxmatullaah ayaa ka waramaya isagoo markaasi siinaya tacriif iyo xooga maxay heeday qeexitaana oo uu ka bixinayo akhlaaqada fiican maxay tahay akhlaaqada fiican waxa weeyaan buul sheekhu huwa basṭul wajhi wa ruuxu oo wajigiisa bashaasha معنى فرفرة وبدل المعروف والروح أو سمها مركا قورة أو بحية وكف الأذى والروح أو نبتة مركا سي ولا له سكلا كهيستا مركا صدح لنعبي أتاقنت هاي أخلاق دو نفسني كو ولا لك مسلم كاهي أما ولا شاد مسلم داهي مركا أكولانتان أما دي إسكهر تمادان با إن أروحي بشاشة ولا لك سي مسلم كاتسو أو أولو العديو oo wajigiisa markaasi uu si qurux badan walaalkiisaasi ula kulmo waa akhlaaqada teeda wanaagsan qayb ka mid ah waxa iyaduna ka mid ah badalul macruuf ruuxu in uu haday qowl tahay iyo haday ficil tahayba in uu walaalkii wax siiyo oo uu haday nasteex tahay uu nasteexeyo haday tahay waanin waaniyo haday tahay wax sheegis u sheego hadii ay tahay cilmi uu u baahan yahay baro oo uu ku dhaamo waa badalul macruuf samahu macruuf wuxuu yahay oo dhan في آخره إن روحاسي إن وقص في سناده إن وح عكس يدنا وكف الأذى إن روحي ربتي مركاسي هذا قولت هاي هذا فعلت هاي
inaan cirdigiisii meel lagaga dhicin oo aan maxayd nasabkiisii meel lagaga dhicin oo aan dhiiggiisii la xalaashanin oo ruuxii muslimka ahaa aad ilaaliso oo aad adiyada hadday jaarkii tahay inaad jaarkii dhibin hadday qaraabada tahay inaad qaraabadii dhigin hadday saaxiibkaa tahay inaad saaxiibkii dhibin inaad markaasi dhibtii ka haysato wamaca daalika weliba haddana hadday xiitaa wax kaa soo gaadhaan laftigeeda in uu ruuxii cafis iyo masaamix uu markaasi isagu kala hor yimaado facfu wasfaxu uu markaasi tasaamux la yimaado marka akhlaaqada wanaagsani marka lasoo ururiyo waa intaasoo sii faahfaahsan oo caalimka weyne imaamu cabdillahi ibn mubaarak isagoo runtii meelo badan dee raacraacay kasoo dhex saaray nusuusta iyo maxay ahayday nusuusta ama ahaahaada kitaabka ilaahay ama sunnaha nabiga sal allahu aleyh wasalam waxay culimmadu xusaan in ay markaasi arkaan leedahay akhlaaqada fiican ee arkaan bay leedahay arkaanta ay leedahay ilaa shan bay culimmadu ku tilmaamaan waa inuu ruuxu aqoon sharciga markaasi uu leeyahay alcilm waa inuu aqoon aqoontu waxa weyaan runtii waa waxa kugu hagaya inaad ku dadaasho akhlaaqada teeda fiican waa waxa ruuxa ku hagaya in uu markaasi uu walaalihiisa muslimiinta iyo walaalihiisa maxay ahayday inuu dadka wax taro bisifa caama inuu si caama uu markaasi wuxu taro in uu maxay ahayday aqoon u siyaadiyo marka inuu ruuxaasi cilmi ku sifaysan yahay waa waxyaabaha akhlaaqada lagu helo inuu ruuxu ku sifan yahay biljuud deeq bixin ama deeqsi ama faxal ama gacan huris iyo gacan weynaan ruuxaasi haddii uu ku sifaysan yahayna akhlaaqadii fiicneed wuu hayaa asabr in uu ruuxu wixii runtii kaaga imanaya dee dad baad la nooshahay waxa lagama maarmaan ah in dhib kaa soo gaari karto ka kuugu dhow kaad ugu waxtarka badan tahay marmarka qaarkood ama aad maxay ahayday ugu aada ka sugaysay inuu marunku abaal gudo ayaa marmarka qaarkood ay kaa soo gaadhaysa waana sida u badan bee ayaa waxaa kaa soo gaadhaya dhibta ugu badan adoon kaba filahayn oo aan burkaba bahal soo dhiganin ayaa uu meel yar soka kaaga baxayaa sida ku dhacday saxaabigeenni weynaa abubakar radiallahu canhu markii caaisho beenta laga sheegay ee layidhi caaisho waa la faraxumeeyey ninkii muxuu ahaa munaafiqa ahaa uu runtii hadallada gafka ah ee meelka dhacaa uu ku yidhi ummuna caaisha radiallahu canha iyadoo ilaahay beri yeelay oo ay beri tahay waxaa dhacday raggii loo qabtay ama lagu oogay xaduqadafka waxaa ka mid ahaa saxaabigii la odhan jiray misdax waxay isxigeen abubakar wuu gacantuu ku hayay wakadalika abubakar waa biilinayay haddana raggii koolkooliyey ama aada u naxnaaxiyey caaisho beentii laga sheegayey ayuu markaasi ahaa marka xaduqadafkii baa laga gooyey 80-kii laga gooyey marka abubakar waxa uu ku dhaartay in aanu waxba siinin oo uu biilkii ka gooyey maadaama oo uu meel xun markaasi uu dhigay oo maanta isagoo gacan ku hayay marka ilaahay subxaanahu watacaala walaa ya'tali ululfadli minkum wasacati an yu'tuu uliilqurba waalmasaakiina waalmuhaajiriina fii sabiilillah dadka maalqabeenka ahi ee ilaahay uu hantida siiyey yaanay ka dhaaranin walaalahooga masaakiinta ah ee aan waxba gacanta ku haynin inaanay waxba siinahayn abubakar markii aayaddaas soo degtay dib buu u noqday markaa tasaamax buu muujiyey halkiiba uga sii waday cafis iyo musaamax ayaad markaasi iga tahay buu yidhi marka in uu ruuxi sameeyo maxay ahayday marka xitaa dhibi kaaga timaado dadkii kale in uu isagu saamaxaada uu markaasi uula roonaado waa waxyaabaha akhlaaqad wanaaga weeye oo ma odhanayna ama lama odhan karo ruuxaasi mar haddii uu tasaamix iyo cafiskiisu badan yahay waa ruux fulay ah ama waa ruux doqon ah ama waa ruux waxbuu cafiyayaa laakiin wuxuu wax ku cafiyayaa isagoo garanaya in uu wax cafiyi karo ilaahay dartii uu cafiyi karo ilaahayna wax weyn kaga doonaya ayuu cafiyayay waxaa walaalayaal kamid a tiibulcuud in uu ruuxa laftiisa ama waxaynu nahnaa ruuxaas waa xariir baynu nahnaa ama laftiya dhuuxu ka wanaagsanya baynu nahnaa waa inuu yahay ruuxaasi ruux laftiya dhuuxaba ka fiican qalbi ku hayn aan lahayn maxay ahay cuqdada aanay marnaba buulka aanay dhiganahayno iska hufayo iska haadinaya ruuxaasi waa waxyaabahii wuxuu hayaa akhlaaqad wanaagii buu hayaa arkaanta tashanaad waxa weeye sixatu lislaam islaamkiisu in uu markaasi ruuxa saxiix yahay macnaha ruux cibaado wanaagsan ruux diinta ku dhaqmaya ruux ilaahay ka cabsanaya subxaanahu watacaala ruux ay u xisaabsan tahay maxay ahayday salaadii u xisaabsan tahay oo soonkii u xisaabsan yahay
وحاجك هدي أوده أو حساب سنتهاي والسكده هدي أي قادة أو حساب سنتهاي كل تلقي ما دام ومسلم هي إن ومحن هذا كل رقمه دين تين الله كل رقمنا وابا أخلاق وناجي بيدو كوبا كتهاي بقى يدو أخلاق وناجي ويروح الدين تكل رقمه أخلاق وناجي وهي نبي جن عليه الصلاة والسلام مركي الويدية عائشة رضي الله عنها رسول كصفات كيسي أخلاق دي سنوشك أي واحد كان خلقه القرآن رسولك أخلاق ديس وحوي وقرآنك أي أيتري إلى هنا وبكرس في قرآنك وإنك لعلى خلق عظيم نبي محمد واحد كرس وانتهى أخلاق ده تيدا الصن أما تيدا في عن آيات كرس وانتهى علماء هل سؤال بي سويديان أو أرنا إسا ميو روح ميا الله كسب دا أخلاق دوناجا مسوى الله دشا ميا الله دشا مس روح وكسب دا لا بد علماء واعي كجوابين إلهي سبحانه وتعالى دتك قال هبوا الصيا أو يكون عشان دتك قارن واي كسبان أو يكون دذالان النبي عليه الصلاة والسلام إلهي بكون ربي إلهي بكون إدبي إلهي سبحانه وتعالى أخلاق دوين سيي لقصوا بلعبه منذ نعومة أثفاره ما كنا شيء بعد لقصوا بلعبه إلهي نوح وكل صفاته صفته وجو قيمها بدن وجونا قارصا وإنك لعلى خلق عظيم نبي محمد إلهي بكون دارته إيه أخلاق وين بعد كسر عن تهاي أخلاق في عن ولبا لام القسم ينون توكيد بالإسرائيلية ومعنيه تهاي لعات كينه يو أخلاق النبي صلى الله عليه وسلم إني آد وين تهاي ويقيم بدن تهاي لنا كسر لقى يا جبا رسولك عليه الصلاة والسلام الدعاء دوناك أخلاق في عنان إيو معاشرة ديسية معايشة ديسة أو دتك الله نولانا يو وآد وقروح بدنيد أيا إلهي كسر فينيا أيضاً قال وحنا أنو قرننا النبي عليه الصلاة والسلام أن لقى أن فيه أمن له ديدي إنه وحيا به أخلاق حمدي إنه رسولك قلب سنيه إنه توف سنيه إن هذا الذي سعدده فبما رحمة من الله اللي انت لهم ولو كنت فضا غليظ القلب لن فضوا من حولك نبي محمد قلب الدبع السنان إيو اللي كان بكاجو الدبع السن أضي هذا الكيت هاي أضي في الكيت هاي يسوع دوين هذا قروح ضب إيه إلهي كوجم من نيستي أيال لجوجو سوى دوانية أو عيدتك كوجش عليه أو أي كو إيمانيان أو كوجو صاور ريان أو أي محيه لي تعلين أكتر هذا مرور البفديان ويكتر هذا كده وادان أو يوكل دارينيان إلهي بكوجم من نيستي ولو كنت فضا غليظ القلب لن فضوا من حولك حداد قلبي أضقت هاي أو قلبي جاكو توفسني هاي أو ككن يروح ككن أو كذي أنا ضاعي وحوي والجع يا علها لجو مسوا دوادين أي رسولك اللي قولي عليه الصلاة والسلام مرك إلى هاي وأوسيه تاو إحنا أركن أيني هبا أي تحي إلى هاي سين النبي صلى الله عليه وسلم سيدوك على حديث صحيح رسولك عليه الصلاة والسلام الصحابي قال له نشري إن الأشد عبد القيس وحوي كل هاي الصحابي قال وحكويري رسولك إن فيك خصلتين يحبهم الله ورسوله لبص فوق قروح بدن با إلهي ولبض بيعا أو في عن أي إلهي كسي مركزة فصيرة يعني مركزة وحاول الحلم والأناءة وشيء قال له هذا دلقاتك دلقاتك يعني إن دلقات بدن تهي أو الحلقصة إسلام مركزة هدنا دقن روح دقن وأن دقن ذي قولتي ذي فعلتي ذي طلابتي استجيا وأرمها كفر صدا إلهي بكسي سحابي بوسي ويدي رسولك وحول رسولك لما أنا كسبضي بس إلهي بيسي إلهي بكسي بوري وحول إله بقى محل إلهي إسي لا بخص لضاد أو إلهي يقوش علي هاي يا رسولك يسوع عليه الصلاة والسلام وحول علي النقطة حديثها سأيتها هي بدي مكتسب بين نقطة مكتسب معنى روح إنه أدداله إنه كده ذا لخ لغدي فعلا إنه كده ذا له محيه هدين إنه نقض روح خلق كيس يدقن كيس في عيني هدو كده ذا لنا إلهي وصية وحود لي قال الله تعالى في سورة العنكبوت إلهي وحول لي هاي والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين كوا كده ذا له مركزي كيد كييجا كده ذا له أرن كييجا كده ذا له وأنو هنوننا كيدت كييجا أيان كوا هنوننا وجمع السبيل الإمام البغوي كتاب كيسة تفسير كيف في معالم التنزيل وحوليه وح لو فسر يقول لي عايدة المجاهدة هي الصبر على الطاعات
مشاهدة إلى هاي الشيء إلى هاي ويلي والذين جاهدوا فينا أقوال فربنا بعلومه كليهين لكن الشيخ قول بو الشيء إن جوا فقيا أو الصبر على الضاعات وأضنك إن وكسبر الضاعات ضاعات كصبر طيابة معني هذا أخلاق ونكسن أيام الكاسي إلى هاي كسينا يا سبحانه وتعالى أو هذه ليس سيدوك أن إمام الحسن البصري وحوله أفضل الجهاد مخالفة الهواء جهاد وأضنك نفتي سك دلالة توقف اللي قبلني وحوي إن وأضنك السمايو إن هودي سخلافه معنى ربيتان كان نفط نفط ربيتان ندي دوي بدين إن النفس الله أمارة بالسوء حمانت أنت إن فرس سابا كبدا وناج يسمح يخير كأنت إن فرس سأل أجل جد خلاف كأذ خلاف طعم يعني هيد وحوي أنا كسر الضبالة يسوء وحي ونكسنا إن أتكوها هنا يسوء وحي فينا إن أتكها هنا سويه حماة أخلاق ذي حميد بنتي بتك إلالين خنتي بتك إلالين دق دقي بتك إلالين دلقات كي يدقناشيه بتك إلالين خيامة دي بتك إلالين أمانة دي يحفظ الأمانة إن أمانة حفظه أو أنا مركزي ضيعين أياتك إلالين وتكود ذلك تبى تشوف دقة أتصمين السيد النفط كلبا يدور الدون سين حركها قصته إلهي سبحانه وتعالى شوف دقة وكود تاجرية ما دامه قلب جاجا يفعل كاجا لبضة بعد كده دالسه وادون السين النفط وناجا كويسه إلهي سبحانه وتعالى وكسينايا وحنا تاو دليل الرسول عليه الصلاة والسلام صحابة قريب كم إذا أنصارته أيام مركزي وقت وقتي هذا كم إذا بي رسول هذانين إنه وحسيه دبي الرسول كأدب وحبيه مركزي ضد صهارين مركا أنصارتي مركز صهارين أيوم مركز رسول كقنعية وياه رسول كان جوادا تغسبها فحله وقعن بدن صلى الله عليه وسلم تبعت وحى وكولي صحابتي ما عندي من خير فلن أدخله وحان هيا مجرت هدان هين لها إذا كمان كيتسدين بالرسول ساسا إذن كوه فينا أنا إذن سين لها تبعت الرسول كوه الشيخ عليه الصلاة والسلام وحيابه هدين لقود داله وعلمان دون أي كسوة استنباطين أما أي كسوة نبيشين كسوة ديكتين هدين لقود داله إن لهي أدون كسيني ومن يستعفف يعفه الله روح دور سونان يعفك الدلالة إنه مثلا ذكر دور سونادو إنه حمان تكر دور سونادو إنه أفعاش حين فواحش كا وكر دور سونادو إلهي سبحانه وتعالى دور سوني بالروح حسيسية ومن يتصبر يسبره الله روح صبره إيه يسبر سيه أنا نفتي با وأدكتي كأدكتي دبيت إساقي با اللغسينية صبر كيبو اللغسينية وكد ذلك أين استبرته إذن إلهي محو السينة سبحانه وتعالى يسبره الله إلهي ما السبر كي أقود ديقية أو السبر كي إلهي السينة سبحانه وتعالى ومن يستغني يغنيه الله روح إسكافتون سيئة سؤاشي يا شحاتك يا مسلدي يا نضدك توغع ما وبريو أيو مركز دوني أنه ككافتونه إذن إلهي مو هين مو يعني عد كرين وحويد يستمدوني وإذا سألت فاسأل الله وإذا استعنت فاستعن بالله بدوني نقول رقم هذا العيد وحويدي سنيسو إلهي ويديسو هذا الدون سين العيد كالميساتو إلهي كالميسو دبيت إلهي محسيني عدون كان إن إلهي كافتون سيو والنبي عليه الصلاة والسلام وأكد عيسين كريم اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى إلهي والله كعبسي بانك ويدي سني إلهي ورسوني بانك ويدي سني إلهي وغنى إيهود أنت النمو أيان مركزي كويدي سني حديث كسي عيدا سوحي وحي لابد بدليل ويهين حدو أدونك كود داله أما الروح وكود داله الرقية الدمر با وكود داله إنو أخلاق قد وناتيو إن الله سبحانه وتعالى كو قرب قليو ولو قرب سينيو ومحي هيدي مر هدو جهاد إيو ليمي مشاهدة دادال هدو ليمي إن الله سبحانه وتعالى وأدونك إساسي إيا أدون طابا لابد بو السيني مركا وانا لكسبدا إلهينا سبحانه وتعالى تتكوى ودليا لابد بوين نقطة وحين ولا ليال كور قبنا أخلاق دف يعني ثمار بي الليضة ميرو ميري الليضة هي لقوستو تمرتا كمعان أما ميرها أينو وش علا هي كمعان أو كأدقون أو كوناكسن أو إفي آخرة بالي إفكا وين الليضة هي ميرا لقوستو آخرنا وين الليضة هي ميرا لقوستو إفكا وين الليضة هي ميرا لقوستو ميرها إفكا أو أدونك أخلاق دو وناكسن قوصان يا وحوي كو كثرة الأحباب وقلة الأعداء إن أدون كاسي أما الروح هاسي وحو كسبضي أحبابتي سابضاني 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 سابضاني
dadk markaas la socdaaba badanaya taageerayaashiisa badan iyo inagu naanahay wal taageerayaashiisa badan waayo waxay ku badanayaan akhlaaqadiisa fiican dabeecadiisa wanaagsan dhaqankiisa fiican dabeeta ilaahay subxaanahu wa ta'ala ahbaab fara badan dad badan oo jecel waxa kala yaraanaya wa qillatu al'adaa cadawgiisa iyo xasadkiisa nacam mar walba oo maxay heeday adduunyadan waxay nagu joognaa waa ibtilaa dadku kuma wada jeclaanayaa dadkuna kuma wada qancayaan dadkuna maxay ahayday dhammaantood hal dabala kuma wada siinaya boqolkiiba boqol maxay ahaydayn maxay ahayday jacaylkooda kuma wada siinayaan midba meel bay u taagantay laakiin ruuxaasi akhlaaqadiisu fiicantay ee dhaqankiisu fiican yahay ee dabeecadiisu wanaagsan tahay ee ilaahay uu sidaasi ku arsaaqay midhaha uu helaya waxa weeye inay dadka jecel ay bataan iyagoo garanaya iyo iyagoon garanaya acdaadiisa iyo inta maxay ahayday xaasidiisa ama doonaysa inay ku wiirsataan ay koobmayaan arrinta labaad walaale waxa weeye midhaha adduunka lagu goosto akhlaaqad wanaaga ee aada markaba goosanaysa waxa weeye yasmuu dikruhu wayufadiluhu lwara wayuwaqiruhu kow magiciisa iyo maamuuskiisa iyo sheegitaankiisa ayaa markaasi kor ahaanaya oo cid waliba addoonka ama ruuxa way ka sheekaynayaan ilaahay subxaanahu wa tacaala dad fara badan buu quluubtooda dhex dhigayaa waxaa fadilaya oo tixgelinaya oo aada u qadarinaya dhammaan uumka ayaa markaasi qadarinaya oo tixgelinaya waa midhihii la goosanaya waxa midhaha ka mid ah ta saddexaad tashiilu lumuuri iscaab arrimaha aadka u adag iyo xaaladdu marka ay kakan tahay ruuxa akhlaaqada wanaagsan ee dabeecadda fiican ee diinta ku dhaqmaya ee aadka u fiican ee wanaagsan arrimahaasi adag ilaahay wuu sahlaa arrimaha adag ilaahay wuu fududeeyaa ilaahay wuu sahlaa ama ha loo sakhira mid shisheeye ama ha loo sakhira mid sokeeye ama ha loo sakhira cid kaloonu kaba filahaynba waman yataqi illaha yajcal lahu makhrajan wayarsiquhu min xayu laa yaxtasib mar marka qaarkood ayaa addoonka waxa laga arsaaqayaa mar waxa laga arsaaqayaa meelo aanu kaba filaynba meelo aanu islahayn halkaasaad wax ka helaysaa ayaa ilaahay subxaanahu wa tacaala uu ka siinayaa ilaahay subxaanahu wa tacaala waxa uu wax ka siinayaa acdaadiisa waxaa dhacday sheekh la odhan jiray waxaa la odhan jiray magaciisa xamza ayaa la odhan jiray abu xamza marka nin aada u tawakul badan oo tala saarasho badan ayuu markaasi ahaa waxaa dhacday waqtiyada ka mid a isagoo xajka tegaya ayaa waxa uu ku dhacay meel god ah god weyn buu ku dhacay dabeeta godkii weynaa markii uu ku dhacay ayuu yidhi miyaad qaylisaa ma dadkaad u qaylisaa oo waxaa tiraa waar iga saara hadaba berigii xajka loo lugan jiray niman baa iga horreeyay buu yihi waan ku dhacay waxay igu yidhaahdeen buu yihi ilamay hadlin iyago iyo anigii baa siri buu yihi ma la hadashaa markaasaan buu yihi war mee ilaahay tala saaro cidna ha la hadli anoo godkuna wuu dheeriyo kama soo bixi kara buu yihi markii intii hore ay dhaaftay ayaa laba nin baa soo maray labadii nin baa godkii bay arkeen waxayna war godkan yaanay dadku ku dhicina aynu aasno haddana waxaan isiri buu yihi nimankii aasayey ma u qaylisaa war haygu aastinaay ma tidhaahdaa iyo ma ilaahay baa tala saarataa ma ilaahay tala saaro wuu aamusay haddana sheekhi wuxuu yidhi waxay soo qaadeen ood waxay soo qaadeen sarab waxyaabay soo qaadqaadeen iyo cawsiye waxbay ugu dadeen dabeeta meeshii bay ka tegeen waxaan ilaahay baan tala saartay buu yihi wuxuu ihi saq dhexe markay tahay anoo yaaban oo isla talow sideebay wax u dhici doonaan ayuunbaa meeshii oo la faqayo oo laga saarayo cawskii iyo sarabkii iyo oodii laga qaadayo uunbaan markaa oo ciiddii igu soo seedhantay ayaan kor u eegay buu yihi dabeeta waaba bahal buu yihi bahal weyn weeyaan oo waxaan dadka cuno ah ma garanaya dabeeta gacantuu ii soo laalaadiyey buu yihi markuu gacantiisa igu soo laalaadiyey ayaa waxa uu igu leeyahay waxaan ka gartay buu yihi codkiisa aan meesha kaa saaree gacantayda qabso hamhamadiisii wax kale kamaan garan buu yihi intaas maan ka gartay gacantii buu ii soo laalaadiyey waan qabsaday buu iga soo saaray buu yihi waa markaa bahalkii duurkuu xulay buu yihi oo dee wuxuu iska galay meeshaa la yidhaahdo kayntii buu galay markaan xoogaa socday ayaa waxaa laygu yidhi sidii aad doonaysa haatif baa i dhawaaqo wuxuu igu yidhi sidii aad markii hore rajaynaysa inaad dadka u yeedhato iyo inaad ilaahay ku kalsoonaato keeba labada fiican markaasaan idhi wuuri dee tan dambe o ah inaan ilaahay ku kalsoonaado taasaa fiican markaasaa waxaa lagu yidhi waanu ku badbaadinay
نجيناك بالتلف نجيناك التلف بالتلف بلايا نكابد بعد إنه بلايا نكوبد بعد إنه أنا واحد لقاس وصاري قلت كي يا بلايدي واحد لقوبد بعدي واحد بحال تضعنا هي لقوبد بعدي أو إلهي سبحانه وتعالى قوس خيرك مركا أدونك هدي و يعني أخلاق دي سوى نفسين ودقن كي سوى نفسين إلهي وحي أسهلا وحي أبها السعابك أدق إيا مركي حالات دو كوكا كانت أمضى أيا إستقى إلهي ويسر يا أفضلين يا رقي يدبر كوي حيبا ولا لي أنت أفراد الدنيا دل مدح لغو قوست دو حوي راحة النفس وطمئنان القلب معنى الروح أنيه والروح محايا هذي أنجلين قدب مجلين عدل بعتكو ما الصمينين أفي أدم كموس صمينين هل كاسو يسعدو السياحدو إذا لم يميسو برطا هدو يسكمرو إذا قفصان ميسو ويعيدو أديد بوقي استميشرتو وحو كمريا راحة البال بكمريا قلبي جيس أم هيدي دريمة راحو سوغ أمدي سو نبت قلي أمدينا أي كان نبت قشي المسلم من سلم المسلمون من يده من لسانه ويده أو كما قال صلى الله عليه وسلم مسلم كوحوي روح أي مسلمين تكن بتقران أف كيسة يأدين كيسة أيك الرغم إذن وحوي والروح السجن نبض ومدينا نبض يوناك بكل رغمي ولا نبض قلي إن الروح عدوي لحد ذات كون دبايا أو ون عايا وحوله ودان دعيا أو ون كريديا دي السجن اللي نبض قلي المايو السجن هدي حي تعدد ككلا يوناك سنة أي كسر عدان أو أي كسبران وصبران إلهي ما نت الدنب وحوص صار يا بلايو يمد امتحانه السجن كبديا أي له وصل صار يروحها رج يدمر كويه هيبة وحول الإمام الشافعي عليه رحمة الله لما عفوت ولم أحقد على أحد أرحت نفسي من هم العداوات مركي أن عفيي مركي أن عفس لأمي إمام الشافعي أدو عفس بدنا أن محي هذي أن عفيي أن عفس لأمي أي واحد عضينا أنا عدنا وحي هذي عقدت يو نحل تونا أنا نقادن أرحت نفسي من هم العداوات نفتي دي وحن وراه راهي إن أنضت كمركا أنا استجد شيدنه أن عداود صهينه وأن وراهي ولما واحد عضي بوري إني أحيي عدوي عند رؤيته أضن محوها عدو جيجا مركا أنا أركوان سلامة مركبوان سلامة محانو السلام يا لأدفع الشر عني بالتحيات سلام تاسن كود دفاعية وأنا سكجت وشيني يا عداود يعقدد وحوي هين لها معنا سلام تن أي إيه محوها قاشان إيه إمام الشافعي سيدا إنه كود ورقة منه وقت وقت يذا كم يذا بالي ليه كعريسيني يا إمام الشافعي كسو عريسيني دبت النين دوار له على أبو هيبة أنا كعريسيني ninkii dowar laha alaabti buu kala raagay khamiis buu tulay khamiiskii buu kala raagay waadiga arkayo dowarluhu haduu kala raago wixii aad ugu tala gashay deynagu indhahaynu kaga dhacnaa maxay hadeen waynu ku xanaaqnaa waxaan nahna hadal badan bay naga dhacrantii haduu ka xumeeyo ka waran wali baxdana hadii intuu kala raago uu ka xumeeyo imaam shafiic intuu kala raagay ayuu gacantaasi khamiiskiina uu weeyneeyo intaas uu leekaysiiyay gacantan kalana sidaas caadiga ahayd buu ugu talay ما ننتي وإمام كويمي أي الوار ما يتوش هاي مركوين بدأ العلية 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 هاي وان كوت طلعي قعنت نوابي وين تهيبة قعنت النواب يرت ودوا السدي عادي جاي إمام شافعي مركا وحوي كويري مو الله هذي المركا مركا سو السقي بعد ضاني إنه إمام كتسول بق عنت وين سو كويري الله وان كحمة هاي قعنت سوان كابل قيادة بن ويني عن محي هذي دبوها قشية إيه أقلاوين عن هذانا كوت طلا ما يبول شاخو كان وادي وناجسين لها خارك سيو كتبتها كوريدنا يا بولي كتبتها أيام مركزي كوريدنا يا أدب ما حصل تسيدي بكتجي إمامك يسوع أو مركزي مرك جوري جيسي سكتجي أيونيكي كده بتجي مركز سواح وكوري يا شيخ أرين تحصل محي هذي دوني إن كاجع ريسيو لكن ما يدعون ما إن كاجع ريسينين إن دع في سبعين دنيا أرين تان وقام بنو سمين يا بولي أنت كسوع العلين ييبع يي أنت يا محي هذي برنامج كم سمين ييبع إنا وحن دوني كعريسي لكن ما عرونينه إلى هاي درتي إيه سامح شيخ العقبة والصوص صار يروح الورا الوحوين بادي ترته العقد تنقاضه بل نجت هالسمين نجد على إدمان تا هكيا بوي مركا وحويان إن عفين تسوى وحيابها الروح واللعب تكدر يميو إب فر بدن أرد عضا إن جو وحين كحدنا سوفريسين يحال
يمحي هذه هاللي جد مريو يمي يليو إلا أرين كاسي أيان دت قدر ما يودار كان هواي تلف تجد واحد نغان صاون عقدة دياسي صعطاء روحه آنو دريمين راحة البال مدريمين إنت أول على هذا نكون كبرنا ثمارك يمرها لجوسنا يو لج جوسنا يو مركت إفك شوكت أخلاق دوناجة بل هدي آخرة إنه تجنوا إنه تجنا لا محالة شكي كم يجرين إنه لمن إنه شكي كم يجرين قيام الله إنه صوص صار أيه شكي كم يجرو إن إلهي سبحانه وتعالى إنه هرستاجين لما أنت إنه هرستاجين إنه الضم والبرق يضمر روح اللي بينه إلهي هرستاجي السؤال لو يدين أيه هل كاسي أخلاق دوناجة قيمة هبة فرد ذا بارك الله فيك وحي والله ليال فرد ذا ميل ونكسن ميل ونكسن بفرد ذا مراها عد جوسنا يسأل الضم كأخلاق دفي عنه رجيه دمر كوي هبة وحويا ولا ليال والسبب في دخول الجنة وحي السبب تهي إن إلهي تشندك قليو ما ردي إفك على أخلاق ده دي ونكسن تهي أو أخلاق دي في عند أتكون رغميسو وحويا يردغن كي ونكسن أي دين تا أتكون رغميسو وحويا وحي السبب تهي إن إلهي تشندك قليني نبي جينا عليه الصلاة والسلام سئل رسول الله صلى الله عليه وسلم عن أكثر ما يدخل الناس الجنة وحي رسولك لويدي شيء قوي بدن عندك تشندك أي كجليان لبا أريم مبارك رسولك الشيخ صلى الله عليه وسلم بحوري تقوى الله وحسن الخلق وحويا الله كعبسي إيا أخلاق دونك حدي إلهي آت كعبسته روحا سي وحلق ممارمانة شندو قليا أخلاق دونك وحا إسكوحنا ولا لأه الله كعبسي إيا أخلاق دونك قرآن كمرك أخرصو متقين تصو أرورتي أورلان متقين تا يكو إلهي كعبس ده رجيه دمر بلي لما أنتود ميل كنا ده مركز الشيء جبا عدة جلسة ومتقين تا وكو إلهي كعبس ده وحنا هل كان إسلام الله جا أخلاق دوناجي يا الله كعبس جي بس سدا إسقاه سدا سيسقيه مركز روح عز هدو إلهي كيا بابا أخلاق دي سوي في عنتي هدو إلهي كعبس ده بابا أخلاق دي سوي ونعكسين هدي أخلاق دي سوي ونعكسين تاعي والروح إلهي كعبس نيا ومركز وحبور ريابنا يا آخر دي سو أطرنا يا إف كيس وحياب بدن حيرنا يا وحياب بدن بو إيجي يا والروح مركا ميل فوق وحكي إيجي يا إيه إن دوك أرق أن مركا سياحين أريد طلب بعد ولا لوين رحوي حديث كسوة صحيح إن إمام ألباني وتحسين يا في صحيح ترغيب من حديث أبي هريرة إمام الترمذي نو صنع كوكس صاري واحد كلا أو إن والسبب ويهي واحد إن شاء الله هيا ولا لي النبي جن محمد صلى الله عليه وسلم وحين إن بدن مركز حب بيجي سادونا نحن شنادك وقلنا إلهينا هين وقليه هذا بحد دير رسولك بكو تشعل هذا بالكورن مر إنك تشعلاني نا مر نيسقى إنك تشعلاني يا كيبا قيمة بدن إنكوا إنكوا نحن وانو كتشعلاني إين ورسولك هنا يدهد وابن كتشعل به يلو أمه بلا يوان تشعله وحلاج ما وحان شك كتشلنا إنه دريم إنه تشعل كان نبي إنه تشعل يحي إنه كين كقيمة بدنه وحول الرسول عليه السلام إن من أحبكم إلي وأقربكم مني مجلسا يوم القيامة حاسنكم أخلاقا كوين أن أقول شعلها يقول لون شبدا مالين كقيامة يقول لون شبدا أنا هل كرسول كتاعي أما أوفرديه أما أوتشوه كدك أقول لو الرسول كنا أقول شعليها وكوين حاسنكم أخلاق وكوين أخلاق دون أحسن وكوين أخلاق ضفيعا وكوين الدقن كوناكسن هذا الدقن كل شيء يا ودين تين مركل الأولى أخلاق دوناك هي الدقن وناك ودين تين إلهي سبحانه وتعالى ينقول قل ضي أي نقول على الني أي نقول شرنو إلهي نعي نكرر شيننا إلهي نقول أفسدوا سبحانه وتعالى واحد قال رسول الله صلى الله عليه وسلم أو إن حديث كاسي سكونا و إن ترمي نواس وصلي وأنا إمام الباني نواو في السلسلة الصحيحة حسن بكديجيا. وحق الله رسولك عليه الصلاة والسلام أحب عباد الله إلى الله أدومها إلهي كولوجك الجعيل بنيه وحويه أحسنهم أخلاقا أحسنهم خلقا كود أخلاق دوناكسن أي إلهي وش عليه الله بعد هلك أدون كيف يناي أخلاق دوناكسن الله بيسله لك كود إلهي وش عل الله بالنبي صلى الله عليه الصلاة والسلام هذا ووحيابها اللغو متيستو أخلاق دوناكو يردغك ولا ليال ونكسن أرين تصدحات يمرها لقوصن يا وحوي أخلاق دوناكو وحا لغو قوصتا ميزانك قيامها مركا كفده مركا كفده اللي صور ديقو إيدي اللي ميزامي يا أعماشا
شركه دي خير كده بقى وحويان كفدي عليسيان كفدي أي عليسيان وعليس مركز أخلاق قد وناكو النبي قال الناس صلاح وسعلي الصلاة والسلام وحولي ما من شيء في الميزاني أثقل من حسن الخلق ما جرى الشيء كعليس بضن أخلاق قد وناكو مركز ميزان كالليغو مركز ميزان كالليغو إذن أعماش هذه وناك سنيد أي أخلاق ضادي في عنيد والقو ميسامي ميسان كايقو بوحسامي وهل كمان إنك قيامها وترى يوح هذه مثقال ذرة إن ير أو ير أعين نغاني ميكا كفدي إنن أعين وحكو كلا ميسانو هذه حبات سنكرة كيلو بالقو ميسايا هل كان كيلو جبا سارن هل كان سنكرة جبا سارن هذه حبات سنكرة اللي قريدو حبات دا سنكرة كفدي وحبك غاد ميسو لكن قيامها قيامها مركا اللي تشوغو هدي إن ير أو ير عمل كاغا أو إن سنكر لك أما كسير هدي حق خير كاللغوغو درانا خير كيبا عليس كون نقنية هدي حق شر كاللغوغو درانا شر كيبا عليس نقنية هدوا إن ير سنكر كير وليبا فمن يعمل مثقال درة خيرا يرى ومن يعمل مثقال درة شر يرى مركا وحويان كل بك فدي إنتا يربك لأرجحيسة وعما حق نرجحيسة بدح ذا أما حقاً ما يدك ترجحيسة دي أعماش هذه هي أخلاق هذه وهذه في عندها محاضو ملايين بارك الله فيكم حديث كنا النبي قاينا وشيك عليه الصلاة والسلام مرمرك قار كود أعمال اللي نقل ديري دي ولا ليهن ددبا قيام وهمين ودنتهاجن قار با ينقل قرآن أخرس بضان قار با مالين خميس دي جمعها السومية قار با محايا هيدي أيام البيت كي السومية صدح دي يعني مال موضي بلاح بيش السومية دي وين قد ديرين يعني أعماش السنة هاي مركز طيس سمعيان دي وين قد ديرين يعني محين لكن كو غاري كرنا واحد كو غاري كرتا اخلاق دوناغ وحر الرسول عليه الصلاه والسلام ان الرجل لا يدرك بحسن خلقه درجات قائم الليل صائم النهار من مال نودن صومن حبين نودن تاغن ايا حدا اخلاق داد في انت هي اد غاريسه او مر مره قار كود اد كبدين بارك الله فيكم تاسنا وين اركينا وناغيدن ولا لا اركينا وحا أرنتا شناد يعني نكون جب جبين إن قيب تاسيا يعني نكون ما يسترينه ثمار كيم له وحوي ولا عليها وعلامة كمال الإيمان هذا إنه أرجنه روح أخلاقه ونعكسن كبر أخلاقه في عن نين أخلاقه ونعكسن هذا إنه أرجنه وروح إيمان كيسي ما إن شاء الله أبوحه إيمان كيسي ونعكسن إيمان كيسي أبوحه نبي جنا عليه الصلاة والسلام أكمل المؤمنين إيمانا أكمل المؤمنين إيمانا مؤمنين تا وحا حق إيمانك أغو بوحيس بادن أما أغو لما يستير بادن أحسنهم أخلاقا كودا أغو أخلاقا دوناكسا كودا أغو أخلاقا دوناكسا هذا هو العليال مركا الرسول كلا ويديني إيمانك هذا محا أغو فضل بادن إيمانك اللف ديسي محا أغو فضل بادن حسن الخلق بول الرسول أخلاقا دوناك والعليال ما أنتنا وحينو أركينا أما أينو دريمي كرنا أخلاق دا يكون دلال كيدو إنت بقول كيبا إنتو إنا دمي أما إنتو هوسي نوغا دعي أيني ورا لا يرارك إنا بنتي وأن لسك دي لسك لسك إلا لين أما أن لسك دورهين خيامة دي وعد من مركة قار كود موز سبعيني نو ترتمينو أما إنو برتمينو أن الله مستعان ضيعة دي أمانة دا أن وحيابه أن في عينين ديتهاي أن حق الرقع ديتهاي حق الدمركة إنو أفعال فربضان oo aan wanaagsaneyn mararka qaar kood walaalayaal lagu dhaqmo oo taasina akhlaaqadii ay markaasii meel walba ka dhacayso ama ay xuntahay dalkana ay xuntahay dadka ay xuntahay diinta ay xuntahay nafteena ay xuntahay bila mustaqbal u beddelkeena xitaa ay ka dhigayso cida ugu wanaagsan ee akhlaaqad wanaagsan lagu la dhaqmo walaalayaal waayo cida ugu fiican ee akhlaaqad wanaagsan lagu la dhaqmo koow waa labadeena waalid waalidkaaga waa inaad u muujisaa akhlaaqad fiican hooyo u muuji aaba u muuji يلتانك أقبلك يا محي هيدي إني إنه يجا هذا لون أحسن كل رقعة نه حدنا وإن أي نمر كاسيدتك يا بلشوي إنتي أي نلنا نولين وإن إني يجا أخلاقه دون أحسن كل رقعة نه وقولوا للناس حسنا إلى هي وحولي دتك وحاكوت هذا السن وحن شعلة هاي إن دتك الدبيعة في عني ولا رقمان وحن شعلة هاي إن دتك يقول رقمان هذا لون أحسن إني وحول أحسن يقول إذا هذا إذا وإن أنا جانا لا يجا هالعمر كا وإن دتك أخلاقه دون أحسن وجود بيها وإن هذا في عن كل هذا وين فعل في عن كويرة هذا وين حيت هذه الروح وقلدمه وين قلدمينا يان قلدمين كيمان قلدمين أم بيضا معصومين وإلهي إلالي إنكم ملائك بيننا وين قلدمينا
marka inuu qaldanno xitaa sideebeen ruuxa wuxuu ugu sheegaynaa barakallahu fiikum akhlaaqada ugu wanaagsan baynu ugu sheegaynaa waynu nasteexaynaynaa waynu gooni baynu la noqonaynaa waynu u nasteexaynaynaa ku xaman mayno dhegta ugu ridi mayno isagoo meelaha maraya ku dacaayadayn mayno hadalla xunxun ku odhan mayno ka aamusi mayno oo ka qarsan mayno waxaan ahayday inagu inaynu hano ruuxa ka hijroon mayno waynu u nasteexaynaynaa waxbaynu u sheegaynaa waynu la siraysanaynaa ka hadhi mayno shaydaanka u sii deyn mayno marka wey waa akhlaaqadii fiicnayd baa lagula dhaqmaya marka labadeenni waalid baynu akhlaaqadii kula dhaqmi jaarkeenna aynu kula dhaqmaynaa jaarkeenna iyo dariskeenna aynu kula dhaqmaynaa walaalaheenna muslimiinta aynu la noolahay baynu kula dhaqmaynaa markaynu shaqaysanayna aynu suuqa ka shaqaysanayna ama baamishtarkeenna ama meelaheenna shaqada cidda aynu la shaqaynayna aynu wada shaqaynayno ayaynu akhlaaqad wanaagsan iyo dabeecad fiicnaan aynu markaasi kula dhaqmaynaa iyado wada noolansho iyo inaynu waxna isdhaafsan karno hadallo wanaagsan is odhan karno wax isu tari karno maxay ahayday waxyaabaha qaar xitaa iska buuxin karno marka qaarkood walaalkaayo kaa maqan oo shaqadii ka maqan inaad xitaa ka buuxin karta ama aada wax u tari karto waa waxtarka iyo ruuxii in buuxiisa aynu noqono muuminiintu way isu maqan yihiin iskuma soo maqna dad isku maqan maaha iyagu ishadal haya iyagu islaynaya iyagu isdhibaateynaya sidan dee imika aynu caalamka muslimka iyo nafaheennaba aynu ka arkayno laakiin muslimka iyo muuminkaba waxaa lagu yaqaanaa dad isu maqan wax isu qabta isu adeega dabeeto wax isu tara walaalayaal taasaana baarakallahu fiikum laynaga doonaya goobta tacliinta marka uu ruuxu joogo ama waxbarashada in uu macalinkiisii uu markaasi kula dhaqmo akhlaaqadii fiicnayd ha laysa alyatiimu aladii qad maata waaliduhu ina alyatiima yatiimu alcilmi waaladabi maaha agoonka dhabta ahi maaha agoonka labadiisa waalid waaya cali bn abi daalib waxau leeyay ruuxa labadiisa waalid waaya dee waa ruux labadii waalidba waayey laakiin agoonka aan la ogeyni ee agoonka dhabta ahi waxa weeye kaka aradan adaabta iyo akhlaaqada fiican ama cilmina ma laha iyo waxbarasho aqoon ma leh adaabna ma laha marka adaabtii iyo akhlaaqadii baa israacsan atarbiya waatacliim way wada socdaan waa wax wada socda baarakallahu fiikum xataa hadduu ruuxu doonaya inuu isqurxiyo isqurxintu maaha kolba muraayadaad isku egtiyo adigoo shoobinka un qaato oo yidhaahda hiblaayan ka shoobin badan ama hebel baan anuu ka dhar wanaagsanahay iyo maalin walba isteelkan saxaya isteelkan aad sheegaysa inaad saxdo waxaad ku saxaysaa akhlaaqada wanaagsan shoobinka aad doonaysa waxaad ku sii qurxinaysaad ku laraysaa ma la diidayo manadu xalaal yahay oo wanaagsan lama diidayo laakiin waxaad ku laraysaa waa inaanay kaa madhnaanin akhlaaqada fiican waa inaanay kaa madhnaanin oo ruux hadduu qurux badan yahay oo dhar qurux badan xidhan yahay laakiin haddana uu yahay jawf wax maran oo hadallada ka baxaya iyo ficilka uu samaynayo iyo qaabka uu bixinayo ay kala bedelan yihiin dee waxba walaalayaal quruxdiisa sare iyo dharkiisa iyo maalka uu haya iyo waxba waxaasi inooma taraya waxba waxaasi inooma tarayaan waxau leyay cali bn abi daalib mar kale radi allahu canhu laysa aljamaalu biathwaabin tuzayinuna maaha quruxdu dhar kolba aynu midna dhigno midna xidhanno laakiin ina aljamaala jamaalu alcilmi waaladabi jamaalka dhabtaahi waxa weeye waa cilmiga iyo adaabta cilmiga iyo adaabta iyo akhlaaqada weeye marka sidee baynu xasilin karnaa waynu doonaynaa akhlaaqad wanaagsan waynu rabnaa maxaa sidee baynu xasilinaa sidee baynu u hellaa sidee baynu ugu dadaalnaa waxaynu ugu dadaalnaa inagoo ku daynana horta inaynu ku dayno nabigeena calayhi salaatu wasalaam xidigeenna halbeegeenna iyo cidda aynu ku daynana waa inay noqoto nabiyullaahi muxamed sala allahu calayhi wasalam ilaahay baa yidhi laqad kaana lakum fii rasuulillaahi uswatun xasana arrinta labaad waxa weeye in ruuxu addoon ilaahay ugu dhowaada daacaadka ataqarub ila allahi bitaacaat in uu ruuxu iska xil saaro wixii ilaahay ku waajibiyey inaad iska xil saarto in salaadii aad iska xil saarto in jamci iyo jamaacaadkii uu tago inuu ku warwaro inuu khayrkii sameeyo inuu samafalkii waalidka sameeyo samafalkii qaraabada sameeyo samafalkii jiiraanka sameeyo samafalladaasi waa akhlaaqad wanaagsan daacadna way tahay ilaahayna waad ugu dhowaanaysaa ajarna waa lagugu siinayaa dadkiina markaasi aadna way kugu xidhiidhinayaan waana kugu jeclaanayaan arrinta saddexaad aynu ku heli karnaa waxa weeye musaaxabatu lakhyaar inaynu dadka wanaagsan la saaxiibno dadka wanaagsan waynaynu la saaxiibnaa dadka khayr kale waynaynu la saaxiibnaa waynaynu la fadhiisanaa waa inaynu maxay ahayday iyaga la noollahay waynaynu iyaga la noolayn in badan xaggooda majliskooda waynaynu joogno laakiin hadduu yidhaahdo ruuxu akhlaaqad wanaagsanna waan yeelanayaa majliska waxa aan tegayaa ugu xun ama goobaha ugu xun baan tegayaa dee waxa weye waa lagu sarhaynaya saaxiibka xumi wuu sarheeyaa saaxiibkiis waxa weeye alqariinu bilqariini yaqtadi qariinku ama saaxiibku saaxiibka kalunbuu ku daydaa waxaad tegi doontaa meel dhar si fiican loo xidhanayo oo
دتك السلوك في يعني كم غضانه ده واحد ويسيده داس مظهرنسا مرد السؤال كله إسكسارة يا روح عاد مودو إن محيه ده وكذا عيو أما السكلا والسمينية أما تمي السكلا والسمينية يا اللي تجيء ده بتروح يسونا يا دتك أنا أدو إيكات دي يعني لو قارنين والنوع عني والنوع عني بالنوع عودي إسكدر ده بالنوع عودي بإسكدر جاي مركا حد بعده وبدين يحي أي ساسي أي نوع عودي مركا سي ونقنية أنت وقدم بس أفرادي واحد عينه كوح سلين كرنا أخلاق دوناجا إن الإله برينه هو يددال كستينو يددالو سكستينو شهدي ولا نمانة سكستينو فكر كني مسكحدين يمرقين أو استعماله حدان إلهي سبحانه وتعالى إنه حق من الله إذا أنا ينقطها كلينين أو إلهي حقي سأنا ينقصينين هداية إيو أخلاق دوناجا حدان لا ينقصينين وحوي ولا عليه المهلينه مهلينه مركامين عنه وحين سكدرنا سكدرنا دال يدعو لبعض السنة سكدرنا بارك الله فيكم نبي جن لو كدوا عيسى عليه السلام إلهي وحكوي دي سنة أخلاقه تهدسا لا يهدي لأحسنها إلا أنت عد إجوهن ونين كرتامي كرت أديك مويان والنبي محمد با كدوا عيسى أخلاقه دي ونكسنيد يو برايا إنكوا هنا برايا أدوك لي كدوا عيسو إلهي كم جنجل حدنا أخلاقه دي حميد إلهي ويجمع جنجلي وأيو عيدنا إجا ما صرفين كرتوا إجا من اللي عين كرتوا إلا أنت أديك مويان والنبي جن عليه الصلاة والسلام هدول النبي جن يكود عايستي سقوا واللي بالله قرأ أخلاق دوناك مينا نجو كم بضنين بارك الله فيكم أنا وبتكلم كل ربينا أخلاق دوناك سن أنا فيه إن كل ربينا وبتكلم إن جح إن جا أركان ولا بدو وارثها كأركان معلنك عرضت وين كأركان قائدك أمضى وين مركز أمضى يدي أي مركز أخلاق دوناك أي كأركان وين الأمدين النقطة أمد أخلاق ضع إنه لسنو يين أكون فكر إنه كليته إنه نضل كون لسنو وين كنت كترجع الله إنه نضط كنا لسنو أخلاق ضع لسنو سكون لدين يوم ماله إنه عين وحكبر نوردن وين أبد كود لسنا حدو بريك معني سي أي ضل كون لسانيون يجا ضل كون لسنا دهنا يجا ضل كون إلشان دهنا مركي أخلاق ضع دهنا سنوات لكن هدين يجا لسوينه وأخلاق ضع دي الدبع ضع دي الرق كود لسويه وحويه الله بده إنه صمين نبوي تبينين بيش بيير بيه إنه الصمينا نوي وينقف الليرة يعني ومضل ضنين يعني مركز ضل يو أحبه وما ضنين يعني مركز إنه ييجي أخلاقه ده كده دالو أخلاقه ده الله إلاليه أخلاقه ده الله يسوع جرب قصة ده علمه إياه مركز مضح إياه يوارد يعيد قصة وحتر له إنه جرب قصة قصة إنه وقت عينه أرك إنه إن دول ماد مركز اللي نوي هاي وأخلاقه ده حميد مركز ولا لا يعني وده أنا يحبك الحين وأمابل كوي كيف أخلاقه ده حميد حدي وأنا سنتي يهدي حن تبع هل كاسي كشرته المهي سجى دورنايا ودورنايا وأخلاقه ده وأنا سنتي ودورنايا واتي حميد مركز أولي ما شيطان كي ينفطنا حاجة أوتشان شيران وين فهم إنه حاجة وأنا سنتي كلامات تلينا يعني حاجة حن بكلات تلينا يعني إنه واحد حن أجو إنه واحد حن دقيستو إنه واحد حن مركز ده ويسكون مشغوليو دبيت إلا وينجا قصوا بحام بقاري نفهمينه من مركز قاركود كريستانا من مركز قاركود دين تبقى بحيسو جوري جيتشوجا من مركز قاركود سوا أخلاقات حن صمينة أما وحن ضاونية أما يعني لبعتوين كلا صمينة أيا ولا ليا الأركيا مركز إنه آد وحساب تنو وحياه بضم بس سال إنه وسو داي وأخلاقات آد فهمتي ضيع وقه وأنا ندريم إنه ما أنت أكل آد بين نقود در إنسانه يسوي شيء منه مركز إن والد كرنتي أي سوتشي ديان أنا أدو سوتشيدان ومعلمين تو أردد وحبر سعي أدو سوتشيدان ومدح الضلك وأي نقدان مدح مركا أمدي وسوتشيدا وحين تو حيا بها قار نجح لكرة حيا بها قار أنفا إيدين ولا حين وأمدي إن يدلك يأمد بين جبع بينيا وين إنه أودو يالنا عينه إسكح كما إنه يهود وين نقانا والدولد يجرته ما أنت وحيا بها الدين تو ده يردغن كودا من مركا قار كود وحكا قرعيا ماتش علينا وجود بيان أبد كودا هذا هو يهودي وي نصارى دو وسلاسلك لما كان مود إنه إني حرية مركز هايستان أما مر إن بدن هذا حرية بانو تذكر ويرنا حرية ده إنه قبل إنك دار يعني وحول بفرجلية مركز ده أخلاق دي وإنك سنيد بينو كبح هنا مركز هذين سنحنا وحول با سمايا مركز بارك الله فيكم وجزاكم الله خيرا إلهي وحن كبر يا إذنك يا أن جبا إن لهين وحن ونيو إن لهين وحجو سبحانه وتعالى أخلاق ده تيدسن يا أخلاق ده تيدف يعني إن إلهين أبد كينو وناتيو يو حاسسك يو ولا ليه إن مسلمين تا ملك ستي شوغان با إنت مركزي إن جحنا الله ينوه هنونيو إن جم جو أنا الله ينوه هنوني سبحانه وتعالى ربنا تقبل منا إنك أنت السميع العليم تو علينا إنك أنت الرحيم آدي أدب ومحسنتين والسلام عليكم ورحمة الله وبركاته.